ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ، قەدىرلىك فېيسبۇكتىكى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى قېرىنداشلىرىم. مەن ئابدۇلئەزىز بەشتوغراقتىن، يەنى ئىستانبۇلدىكى بايرامپاشا بەلەدىيىسىدىكى تەدبىر شىركىتىدىن سىلەرگە ئاللاھنىڭكى گۈزەل سالامى بولغان، جەننەت سالام بولغان ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ دېگەن سالام بىلەن بىرلىكتە، بۈگۈنكى تەدبىر ياي سىن دەرسلىرىدە ئەركىن سىدىق ئاكىمىزنىڭكى ئىككىنچى قىسىم كىتابى، يەنى كىشىلىك تەرەققىيات ھەققىدە، بۇ ياخشى چىقماي قالدى. مەن ھازىر تەتۈر چىقىپ قالدى، قەدىرلىك قېرىنداشلار. قولۇمدىكى بۇ كىشىلىك تەرەققىيات ھەققىدىكى يازمىلار ئىككىنچى قىسىم كىتابىدىن سىلەرگە لىدېرلەردە بولۇشقا تېگىشلىك 20 ئالاھىدىلىك، خۇسۇسىيەت دېگەن مەزمۇندا بىر يازما بار، قەدىرلىك قېرىنداشلار. شۇ يازمىنى سىلەر بىلەن ئورتاقلىشىمەن. مەن ھازىر كامېرانىڭ ئارقىسىغا ئۆتۈپ كەتتىم، جېنىم دوستلىرىم. لىدېرلەردە بولۇشقا تېگىشلىك 21 خۇسۇسىيەت، يەنى سۈپەت دېگەن مەزمۇن. بۇ مەزمۇن كىشىلىك تەرەققىيات ھەققىدىكى يازمىلار ئىككىنچى قىسىم دېگەن مۇنۇ قولۇمدا تۇتۇپ تۇرغان مۇنۇ كىتابتىن سۆزلىنىدۇ. كىتاب تەدبىر نەشرىياتى تەرىپىدىن نەشر قىلىنغان غايىنى رېئاللىققا ئايلاندۇرۇشنىڭ سىرلىق قانۇنىيىتى توغرۇلۇق كىتاب، جېنىم دوستلىرىم. ئەمدى بۇ كىتابتا ناھايىتى جىق مەزمۇن بار. ئاساسەن بىر غايىنى، بىر نىشاننى ئەمەلگە ئاشۇرۇشقا ئالاقىدار. مۇندەرىجىسىگە قارايدىغان بولساق، نىشان تىكلەشتە بىلىشكە تېگىشلىك ئىشلار، ئارتۇقچىلىق، ئاجىزلىق، پۇرسەت ۋە تەھدىت. كىتابنىڭ مۇقاۋىسىغا قارىساڭلار، ئارتۇقچىلىق، ئاجىزلىق، پۇرسەت ۋە تەھدىت. يەنى بۇ داڭلىق بىر ئانالىز بار، سۋوت ئانالىزى دېگەننىڭكى ئۇيغۇرچىسى بۇ، جېنىم دوستلىرىم. ئاندىن كېيىن شىركەت سۋوت ئانالىز ئۇسۇلى، غايە تىكلەشنىڭ 10 ئۆلچىمى، غايىنى رېئاللىققا ئايلاندۇرۇشنىڭ سىرلىق قانۇنىيىتى. بۇ قانۇنىيەت 67-بەتتىن تارتىپ 144-بەتكىچە سۆزلەنگەن، قەدىرلىك قېرىنداشلار. كىچىك مەزمۇنلىرى، بۇ قانۇنىيەتنىڭ مۇھىم تۆھپىكارلىرى، ئارزۇ، نىشان ۋە غايە، ئۆزىگە تارتىش ياكى غايىنى رېئاللىققا ئايلاندۇرۇش قانۇنىيىتى، ئۆزىگە تارتىش قانۇنىيىتى قانداق ۋە نېمە ئۈچۈن ئۈنۈم بېرىدۇ، ئىستەك ياكى ئىنتايىن ئېنىق ئاساسىي نىشان، ئۆزىگە بولغان ئېتىقاد ۋە ئادەت قانۇنىيىتى، قىزغىنلىق، ئۆز-ئۆزىنى باشقۇرۇش ۋە قەتئىي داۋاملاشتۇرۇش، تەسەۋۋۇر ۋە چەكسىز ئەقىل، مەركەزلەشتۈرۈش ۋە ئىجابىي كۆز ئالدىغا كەلتۈرۈش، باش كۆڭۈل قانۇنىيىتى، ئالتۇن قائىدە، ئۇنىڭدىن كېيىن خۇلاسە، مەن ئۆز قەلبىمنىڭ كاپىتانى، يەنى يول باشلىغۇچىسى دېگەن مەزمۇندىكەن، قەدىرلىك قېرىنداشلار. ئەمدى بىز تەدبىر ياي سىن دەرسلىرىنى ئۇزۇندىن بېرى داۋام قىلىپ كېلىۋاتقان، بولۇپمۇ تەدبىر شىركىتىمىزدە. يېقىندىن يانقىسى باشقا بىر يەردە ئىشقا چۈشتۈم، جېنىم دوستلىرىم. يەنى سۇلايمانىيە ۋەقپى دەيدىغان بىر يەر. ئۇ يەردە شۇ دىن ۋە فىترەت تەتقىقات مەركىزى دەپ بىر ئورۇن بار. شۇ يەردە مەن ئۇيغۇرچە تەرجىمە بۆلۈمىدە شۇ يەردە ئىشلىدىم، ئىشلەۋاتىمەن، قەدىرلىك قېرىنداشلار. بۇ دەرسىمىز شۇ 17-دەرس بولۇپ قالىدىكەن، تەدبىر ياي سىن دەرسلىرىنىڭكى. مەن بۇ يەرگە 17 دەپ ئىسمىنى يېزىپ قويىمەن، جېنىم دوستلىرىم. 17-سى، يەنى نېمىتىم ئىسمى؟ لىدېرلاردا، بىر لىدېردا چوقۇم بولۇشقا تېگىشلىك 21 سۈپەت. مەن لىدېرلاردا بولۇشقا تېگىشلىك 21 سۈپەت دەپ، بۇ دەرسنىڭكى مەزمۇنىنىمۇ يېزىپ قويدۇم. بۇ ئەمدى بۇ قولىمىزدىكى ئىككىنچى قىسىم كىتابتا 163-بەتتىن تارتىپ ناھايىتى جىق بىر مەزمۇنكەن بۇ. يەنى 231-بەت، 230-بەتكىچە ئىكەن، 230-بەتتە تۈگەيدىكەن. يەنى 160 دېسەكمۇ، قەدىرلىك قېرىنداشلار، يەنى 70 بەت مەزمۇنكەن بۇ. خېلى كۆپ مەزمۇنكەن. بۇنى بەلكىم بىز بەش دەرس قىلىشىمىز مۇمكىن. مەن بۇ يەرگە بىرىنچىسى دەپ يېزىپ قوياي. بىر دەپ يېزىپ قويىمەن، ئىنشائاللا. قالغىنىنى ئاستا-ئاستا بىرلىكتە ئۆگىنىپ ئۆتىمىز، جېنىم دوستلىرىم. بۇ ماقالە 2011-يىلى 9-ئاينىڭ 17-كۈنى يېزىلىپتىكەن. مەن بىر يېرىم سائەت يا 40 مىنۇت ئەتراپىدا بىرلىكتە ئۆگىنىمەن، سىلەر بىلەن بىرلىكتە يېرىم سائەتنى پىلانلايلى. 2010-يىلدىكى بىر جۈمە كۈنى چۈشتىن كېيىن مەن ئىشلەيدىغان ئىدارە GPLدىكى مەن قاتنىشىۋاتقان بىر پروجېكتنىڭ باشلىقى ماڭا، «ئەركىن، ئالدىمىزدىكى دۈشەنبە كۈنى بىزنىڭ پروجېكتنى، يەنى پىلان تۈرىنى كۆزدىن كەچۈرىدىغان بىر مۇھىم يىغىن بار. شۇ يىغىندا دوكلات قىلىدىغانغا ماڭا بىر قانچە پاۋېرپوينت بېتى كېلىدىغان نەتىجىلەر كېرەك ئىدى. سەن ئۇنى دۈشەنبىگىچە تەييارلاپ بېرەلەيسەنمۇ؟ بۇ يىغىنغا ناسانىڭ باش شتابىدىكى مۇشۇ پروجېكتقا مەسئۇل خادىملارمۇ قاتنىشاتتى» دېدى. مەن بۇ ئىشنىڭ ناھايىتى مۇھىملىقىنى ھېس قىلىپ، ئۇنىڭغا «مەن ئەتە ئۆيدە ئىشلەپ، بۇ ئىشنى پۈتتۈرۈپ بېرەي» دەپ جاۋاب بەردىم. ئەتىسى مەن كومپيۇتېرىمنى ئۆيدىن ئىدارىدىكى كومپيۇتېرلارغا ئۇلاپ، زۆرۈر ھېسابلاشلارنى قىلىشقا ئۇرۇنۇپ باقسام، سۈرئەتنىڭ ئاستىلىقىدىن ئىچىم ناھايىتى پۇشۇپ كەتتى. شۇنىڭ بىلەن ئاشۇ شەنبە كۈنى 45 كىلومېتىر يول يۈرۈپ، ئىدارىگە بېرىپ، بىر كۈن ئىشلەپ، ئۇ ئىشلارنى پۈتتۈردۈم. دۈشەنبە كۈنىدىكى يىغىندا بىزنىڭ پروجېكتنىڭ باشلىقى مەن تەييارلىغان مەزمۇنلارنى دوكلات قىلىشتىن بۇرۇن، مەن ھازىر دوكلات قىلىدىغان مەزمۇنلارنى ئەركىن سىدىق شەنبە كۈنى ئارام ئالماي ئىشلەش ئارقىلىق تەييارلاپ بەردى. شۇڭا ئالدى بىلەن مەن ئۇنىڭغا رەھمەت ئېيتىمەن، دېدى. بۇ قېتىمقى يىغىننىڭ مۇھىملىقى بىلەن سېلىشتۇرغاندا، مېنىڭ قىلغىنىم بىر ئۇنچىۋالا چوڭ ئىشمۇ ئەمەس بولۇپ، باشلىقىمنىڭ مېنى بۇ يىغىندا ئالاھىدە تىلغا ئېلىشىنىڭ ھېچ كاراھىيىتى يوق ئىدى. لېكىن ئۇ ۋاقىتنىڭ قانچىلىك قىسلىقىغا قارىماي، مېنىڭ تۆھپەمنى كۆپچىلىك ئالدىدا ئاشكارا ئېتىراپ قىلىش نۇقتىسىدا تۇرۇپ، مېنى تىلغا ئالدى. مەن ئۆزۈمنىڭ ئامېرىكىدىكى ئالىي مەكتەپ ۋە شىركەت ھاياتىمدا بۇنداق ئىشلارنى كۆپ قېتىم ئۇچراتتىم. باشلىقلار ئۆزىنىڭ قول ئاستىدىكى كىشىلەرنىڭ تۆھپىسىنى ئايرىم ۋە كۆپچىلىك ئالدىدا ئاشكارا ئېتىراپ قىلىدۇ. Acknowledge. بۇ نېمە ئۈچۈن بىلەمسىز؟ بۇنىڭ سەۋەبى، بۇ باشلىقلار ياكى لىدېرلارنىڭ ھەممىسى لىدېرلىق ئىلمىدە مەخسۇس تەربىيە كۆرگەنلەر بولۇپ، يۇقىرىقىدەك قىلىشنىڭ ئىنسان پسىخولوگىيىسىدە ئىنتايىن مۇھىملىقىنى ئۇلارنىڭ ھەممىسى ئوخشاش دەرىجىدە بىلىدىغانلىقىدۇر. مەن ھازىرغىچە يازغان ماقالىلىرىمدا ئارزۇ، نىشان، غايە، غايىنى رېئاللىققا ئايلاندۇرۇش، شىركەت باشقۇرۇش، داھىي ۋە مۇۋەپپەقىيەت قاتارلىق بىر قاتار مەسىلىلەر ئۈستىدە بىر ئازدىن توختالدىم. ھازىرغىچە توختالمىغان ئىلمىي ئۇقۇملارنىڭ بىرى لىدېرلىق ئىلمىدىن ئىبارەت. ئامېرىكا قاتارلىق غەرب ئەللىرىدە بۇ ئىلىم ناھايىتى كەڭرى ئومۇملاشقان بولۇپ، مەن ئامېرىكىدىكى بىر قانچە شىركەتلەردە ئىنژېنېر ۋە باشلىق بولۇپ ئىشلەش جەريانىدا باشقۇرۇش ۋە لىدېرلىق توغرىسىدىكى مەخسۇس كۇرسلارغا بىر قانچە قېتىم قاتنىشىپ باقتىم. ئۆزۈمنىڭ مۆلچەرلىشىچە، ئۇيغۇرلار ھازىرغىچە بۇ ئىلىمغا ئانچە ئېتىبار بېرىپ كېتەلمىدى. شۇڭلاشقا بۇ ئىلىمنىڭ كۈچىدىنمۇ ئۈنۈملۈك پايدىلىنالمىدى. بىر مىللەتنىڭ گۈللىنىشىدە يېتەرلىك ساندىكى لىدېرلىق بىلىملىرىنى بىلىدىغان ھەمدە ئۇنى ئۈنۈملۈك ئىشلىتەلەيدىغان كىشىلەرنىڭ بولۇشى ئىنتايىن مۇھىم رول ئوينايدۇ. ھەممەيلەننىڭ خەۋىرىدە بولغىنىدەك، ھازىر ۋەتەن ئىچى ۋە سىرتىدىكى ئۇيغۇرلار جەمئىيىتىدە لىدېرلىق بىلىمى ۋە لىدېرلىق ماھارىتىنىڭ يېتەرسىزلىكى سەۋەبىدىن يۈز بېرىۋاتقان ناچار ئەھۋاللار ئىنتايىن كۆپ. شۇڭلاشقا مەن مەزكۇر ماقالىدە جون ماكسۋېلنىڭ بىر لىدېردا چوقۇم بولۇشقا تېگىشلىك 21 سۈپەت دېگەن كىتابىدىكى مەزمۇنلارنى قىسقىچە تونۇشتۇرۇپ ئۆتىمەن. بۇ كىتابنىڭ ئىنگلىزچە ئاتىلىشى The 21 Indispensable Qualities of a Leader. ئىنگلىزچىسىنى مەن بۇ يەردە كىتابتىن كۆرسىتىپ قويىمەن، قەدىرلىك قېرىنداشلار. ئومۇملاشتۇرۇپ ئېيتقاندا، لىدېرلىقنىڭ مۇنداق ئىككى تەرىپى بار. ئۇنىڭ بىرى ھەر بىر كىشىنىڭ ئۆز-ئۆزىگە قارىتىلغان لىدېرلىق ئىقتىدارى، يەنە بىرى بولسا باشقىلارغا قارىتىلغان لىدېرلىق ئىقتىدارى. ھەر بىر ئادەمنىڭ ئوخشىمىغان ساندىكى گۈزەل ئارزۇلىرى، نىشانلىرى ۋە غايىلىرى بار بولىدۇ. شۇنداقلا كۆپ ساندىكى كىشىلەر ئۆزىنىڭ تەپەككۇر دۇنياسىدا ئاشۇ گۈزەل ئارزۇ، نىشان ۋە غايىلارنى ئەمەلگە ئاشۇرغان ۋاقىتتىكى مەنزىرىلەرنى كۆرۈپ تۇرۇشقا، ئاشۇ چاغدىكى ئەھۋاللار توغرىسىدا خىيال قىلىشقا ماھىر كېلىدۇ. ئۇنداقتا ئۆزىڭىز بىلەن سىزنىڭ گۈزەل ئارزۇلىرىڭىزنىڭ ئوتتۇرىسىنى ئايرىپ تۇرغان نەرسە نېمە، بىلەمسىز؟ ئۇ سىزنىڭ لىدېرلىق ئىقتىدارىڭىز. لىدېرلىق ئىقتىدارى سىزنىڭ باشقىلارنى ئۈنۈملۈك يېتەكلەپ مېڭىشىڭىز ئۈچۈن كەم بولسا بولمايدۇ. شۇنداقلا سىزنىڭ ئۆز غايىڭىزنى ئەمەلگە ئاشۇرۇشتا كەم بولسىمۇ ھەم بولمايدۇ. شۇڭلاشقا مەيلى سىز باشقا بىر گۇرۇپپا ئادەملەرنى باشقۇرىدىغان ياكى ئۇلارغا يېتەكچىلىك قىلىدىغان بىر رەسمىي باشلىق ياكى بىر رەسمىي لىدېر بولۇڭ بولماڭ، مەزكۇر ماقالىنى چوقۇم بىر قېتىم ئوقۇپ چىقىڭ. قەدىرلىك قېرىنداشلار، نېمە ئۈچۈن بۇ ماقالىنى يازغانلىقى توغرۇلۇق مەلۇماتنىمۇ ئەركىن سىدىق ئاكىمىز بېرىپ ئۆتەپتۇ. بىز ئوقۇشنى داۋاملاشتۇرىمىز، جېنىم دوستلىرىم. يەنى تەدبىر شىركىتى ئەركىن سىدىق ئاكىمىزنىڭكى كىتابلىرىنى، ئۆزىمىز نەشر قىلغان كىتابلىرىنى، ئەلبەتتە، ئەركىن سىدىق ئاكىمىز ئۆزى بۇنىڭغا پۇلنى چىقاردى. يەتتە كىتابىنى بىز نەشر قىلدۇق. ئۇندىن باشقا، ما سول تەرەپتە كۆرگەن ئىلمىي ئاساستىكى قوش تىللىق مائارىپ قانداق بولىدۇ دېگەنگە ئوخشاش، مانا يەتتىنچى تور كىتابى بۇ. ئاشۇ كىتابلارنىمۇ رەقەملىك باسمىدا باستۇرۇپ، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى قېرىنداشلارغا ئېۋەتىۋاتىمىز. يېقىندىن يانقىسى ياۋروپادىن تەلەپ قىلغان قېرىنداشلىرىمىز بولدى. ھەممىسىنى بىر ئۈستىدە كۆرگىنىڭلارغا ئوخشاش قۇرئانى كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىسى، ئاندىن كېيىن ئاشۇ لازىملىق دىنىي ئىلىملەر دېگەن كىتابلار بىلەن بىرلىكتە 150 يوروغا ياۋروپاغا سېلىپ بېرىۋاتىمىز. تۆت بولاق كىتاب، قەدىرلىك قېرىنداشلار. بىز بۇ خىزمەتنى يەنە داۋاملىق داۋاملاشتۇرىمىز. ئېسىڭلاردا بولۇپ قالسۇن، جېنىم دوستلىرىم. لىدېر ياكى باشلىق دېگەن ئاتالغۇنىڭ ئۆزىدىنلا كۆرۈنۈپ تۇرغىنىدەك، بىر گۇرۇپپا ئادەملەرنى باشقۇرىدىغان ياكى ئۇلارغا يېتەكچىلىك قىلىدىغان بىر رەسمىي باشلىق ياكى بىر رەسمىي لىدېر ئۈچۈن بۇ ماقالىدە تونۇشتۇرۇلغان مەزمۇن تېخىمۇ مۇھىم. بىر رەسمىي لىدېرنىڭ لاياقەتلىك لىدېر بولالىغان، بولالمىغانلىقىنى ئۆلچەيدىغان بىر مۇھىم ئۆلچەم باشقىلارنىڭ ئۇنىڭغا ئۆزلۈكىدىن ئەگىشىشنى خالايدىغان، خالىمايدىغانلىقىدۇر. ئەگەر سىز يېتەكچىلىك ياكى لىدېرلىك قىلسىڭىز، ئەمما سىزگە ھېچكىم ئەگەشمىسە، ئۇ ھالدا سىزنىڭ قىلغىنىڭىز باشقىلارنى يېتەكلەپ مېڭىش بولماستىن، يالغۇز يول مېڭىش بولىدۇ. شۇڭلاشقا، ئەگەر سىز بىرەر شىركەت قۇرغان، قۇرماقچى بولغان ياكى بىرەر تەشكىلات ياكى شىركەتتە مەلۇم دەرىجىدىكى بىر باشلىقلىق رولىنى ئالغان بىرسى بولسىڭىز، بۇ ماقالىنى چوقۇم بىر قېتىم ئوقۇپ چىقىڭ. شۇڭلاشقا، قەدىرلىك قېرىنداشلار، بۇ بەك مۇھىم بولغاچقا، بۇ ئىش ھەر كىمنىڭ لىدېر بولغۇسى بار، سالاھىيىتى بار قېرىنداشلار ناھايىتى نۇرغۇن. شۇنداق بولسىمۇ، يەنە بۇ مۇتەخەسسىسلەر نېمە دەپ قارايدىكەن، بۇنى بىر سىلەر بىلەن ئورتاقلىشىش نىيىتىدە بۇ دەرسنى قىلىۋاتىمىز، جېنىم دوستلىرىم. جون ماكسۋېل ئەپەندى پۈتۈن دۇنيادىكى ھازىرغىچە ياشىغان ئۇلۇغ لىدېر ياكى داھىيلارنى تەتقىق قىلىپ، ئۇلارنىڭ ھەممىسىنىڭ مەزكۇر ماقالىدە تونۇشتۇرۇلىدىغان 21 سۈپەتكە ئىگە ئىكەنلىكىنى يەكۈنلەپ چىققان. بۇ 21 سۈپەت ھەققىدىكى بىلىملەر سىزنىڭ ھەقىقىي تۈردە ئۈنۈملۈك يېتەكچىلىك قىلىدىغان ۋە كىشىلەر ئەگىشىشنى ئىستەيدىغان بىر لىدېر بولۇش ئۈچۈن ھازىرلىمىسىڭىز بولمايدىغان كىشىلىك خاراكتېرلەر بىلەن تونۇشۇپ چىقىش، ئۇلارنى تەرەققىي قىلدۇرۇش ۋە ئۇلارنى توغرىلاش ئۈچۈن ناھايىتى زور ياردەم قىلالايدۇ. لىدېرلىق بىلىملىرىنى بىلىش بىلەن ئۇنى ئەمەلىيەتتە قوللىنىپ، مۇۋەپپەقىيەتلىك لىدېرلىق قىلىش ئايرىم-ئايرىم ئىككى ئىش. قەدىرلىك قېرىنداشلار، تېلېفون كېلىپ قالدى، ئۆچۈرۈۋەتتىم. يەنى لىدېرلىق بىلىملىرىنى بىلىش ۋە ئۇنى ئەمەلىيەتتە قوللىنىپ، مۇۋەپپەقىيەتلىك لىدېرلىق قىلىش ئايرىم-ئايرىم ئىككى ئىش. جەريان قانۇنىيىتىنىڭ كۆرسىتىشىچە، لىدېرلىق ھەرگىزمۇ بىر كۈننىڭ ئىچىدىلا يېتىلمەيدۇ، بەلكى ئۇ ھەر كۈنى ئاز-ئازدىن تەرەققىي قىلىپ يېتىدۇ. ئۆزىڭىزنى لىدېرلىق بىلىملىرىنى بىلىدىغان بىر ئادەمدىن رېئال دۇنيادا مۇۋەپپەقىيەتلىك لىدېرلىق قىلالايدىغان بىرسىگە ئايلاندۇرۇشقا ئاچقۇچ سىزنىڭ كىشىلىك خاراكتېرىڭىزدىن ئىبارەت، يەنى ئەخلاقىڭىزدىن. سىزنىڭ كىشىلىك خاراكتېرىڭىز ياكى خاراكتېر جەھەتتىكى سۈپىتىڭىز سىزنىڭ لىدېرلىق ئىقتىدارىڭىزنى ھەرىكەتكە كەلتۈرۈپ، ئۇنى كۈچ-قۇۋۋەتكە ئىگە قىلىدۇ. ياكى بولمىسا، ئۇ سىزنىڭ مۇۋەپپەقىيەت يولىڭىزنى توسۇپ قويىدۇ. بىر ئادەمنىڭ ئۈنۈملۈك لىدېر بولۇش بولالماسلىقىنى ئۇنىڭ ئىچكى جەھەتتە قانداق ئادەم ئىكەنلىكى بەلگىلەيدۇ. باشقىچە قىلىپ ئېيتقاندا، لىدېرلىق ئادەمنىڭ ئىچىدىن سىرتىغا قاراپ تەرەققىي قىلىپ يېتىلىدۇ. ئەگەر سىز ئىچكى جەھەتتە بىر لاياقەتلىك لىدېر بولالايدىكەنسىز، تاشقى جەھەتتىمۇ ئۆزىڭىز ئارزۇ قىلغاندەك لىدېرلارنىڭ بىرى بولالايسىز. شۇڭلاشقا، ئەگەر سىز لىدېرلىق بالدىقىنىڭ ئەڭ يۇقىرى پەللىسىگە چىقماقچى بولىدىكەنسىز، چوقۇم ئۆزىڭىزدە ياكى ئۆزىڭىزنىڭ ئىچكى دۇنياسىدا مۇشۇ ماقالىدە تونۇشتۇرۇلىدىغان 21 سۈپەتنى يېتىلدۈرۈۋېلىڭ. ئەگەر سىز شۇنداق قىلالايدىكەنسىز، سىز بۇ دۇنيادىكى باشقا ھەر قانداق ئىشنى قىلالايسىز. ۋاقىت ئېتىبارى بىلەن مەن بۇ ماقالىنى بىر قانچە قىسىمغا بۆلۈپ تاماملايمەن، دەپتۇ ئەركىن سىدىق. كىتابنىڭ ئاپتورى توغرىسىدا قىسقىچە مەلۇمات بېرىپ ئۆتىمىز، جېنىم دوستلىرىم. بۇ ئاۋاز قانداق چىقىۋاتىدۇ بىلمىدىم. ئاۋازغا بىر قاراپ باقاي. ئۇنىڭدىن كېيىن كىتاب ئوقۇش پائالىيىتىمىزنى بىرلىكتە داۋاملاشتۇرۇپ ماڭىمىز، جېنىم دوستلىرىم. يەنە تەدبىر ياي سىن دەرسلىرىنىڭ 17-سى، لىدېرلەردە بولۇشقا تېگىشلىك 21 سۈپەتنىڭكى دەسلەپكى بۆلۈملىرىنى سىلەر بىلەن ئورتاقلىشىۋاتىمەن، جېنىم دوستلار. ئەمدى كىتابنىڭ ئاپتورى جون ماكسۋېل دېگەن كىشى. كىتابنىڭ ئاپتورى توغرىسىدا مۇنداق دېيىلىپتۇ: بىر لىدېردە چوقۇم بولۇشقا تېگىشلىك 21 سۈپەت دېگەن كىتابنىڭ ئاپتورىنىڭ ئىسمى جون ماكسۋېل بولۇپ، مەن ئۇ ئاپتور ھەققىدە ئۆزۈمنىڭ غايە تىكلەشنىڭ 10 ئۆلچىمى دېگەن ماقالىسىدىمۇ ئازراق چۈشەنچە بەرگەن ئىدىم. ماقالىنىڭ تولۇق بولۇشىغا كاپالەتلىك قىلىش ئۈچۈن ئوخشاش چۈشەنچىنى بۇ يەرگىمۇ كىرگۈزۈپ قويدۇم. جون ماكسۋېل ئەپەندى بىر خەلقئارادا ئېتىراپ قىلىنىدىغان لىدېرشۇناسلىق مۇتەخەسسىسى، نۇتۇق سۆزلىگۈچى ۋە ئاپتوردىن ئىبارەت. ئۇ 50 پارچىدىن ئارتۇق كىتاب چىقارغان بولۇپ، ئۇلارنىڭ كوپىيىسىدىن ھازىرغىچە 16 مىليوندىن ئارتۇقى سېتىلغان. 16 مىليون، قەدىرلىك قېرىنداشلار. دۇنيادىكى 2 مىليوندىن ئارتۇق لىدېرگە تەربىيەلەش سېمىنارلىرى بېرىلگەن. ئۇ لىدېر تەۋە ئورۇنلاردىن دۇنيادىكى ئەڭ مۇۋەپپەقىيەتلىك فورچۇن 500 تىزىملىكىدىكى شىركەتلەر، ھەر قايسى ئەللەرنىڭ ھۆكۈمەتلىرى، ئامېرىكىنىڭ ھەربىي ئاكادېمىيىسى، ئامېرىكىنىڭ مەملىكەتلىك ئېكسپورت بىرلەشمىلىرى ۋە ب د ت نى ئۆز ئىچىگە ئالىدۇ. يەنى فورچۇن 500 دېگەن شىركەتلىرىنى دۇنيا ناھايىتى نوپۇزلۇق بولغان فورچۇن ياكى تەلەي ژۇرنىلى ھەر يىلى تاللاپ بېكىتىدىغان بولۇپ، ئۇلار دۇنيادىكى ئەڭ چوڭ 500 شىركەتنى ئۆز ئىچىگە ئالىدۇ. جون ماكسۋېل ئەپەندى بىر قانچە مۇلازىمەت شىركەتلىرىنىمۇ قۇرغان. ئۇنىڭ لىدېرلىقنىڭ ئاغدۇرۇپ تاشلىغىلى بولمايدىغان 21 قانۇنىيىتى. ئۆزىڭىزنىڭ ئىچىدىكى لىدېرلىقنى يېتىلدۈرۈڭ ۋە بىر لىدېردا چوقۇم بولۇشقا تېگىشلىك 21 سۈپەت دېگەن ئۈچ پارچە كىتابىنىڭ ھەر بىرسى 1 مىليون نۇسخىدىن كۆپرەك سېتىلغان. يەنى بىر لىدېردا چوقۇم بولۇشقا تېگىشلىك 21 سۈپەت، لىدېرلىقنىڭ ئاغدۇرۇپ تاشلىغىلى بولمايدىغان 21 قانۇنىيىتى، ئۆزىڭىزنىڭ ئىچىدىكى لىدېرلىقنى يېتىلدۈرۈڭ دېگەن ئۈچ پارچە كىتابى باركەن، جېنىم دوستلار. تۆۋەندە مەن بىر لىدېردا چوقۇم بولۇشقا تېگىشلىك 21 سۈپەتنى تونۇشتۇرۇشنى باشلىۋېتىمەن. بىرىنچى، كىشىلىك خاراكتېر. چوڭ تاشنىڭ بىر پارچىسى بولۇش. يەنى كاراكتېر دەپ ئىنگلىزچە مانداق ئاپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. بۇنىمۇ كۆرۈپ قويۇڭلار. يەنە بىرسى، مەن ئۆتكەن يىلى ياپونىيەدە، يەنى خوككايدودا بولدۇم. شۇ ۋاقىتتا مۇنۇ كىتابنىمۇ سېتىۋالغانتىم. Now Discover Your Strengths. さあ、自分才能に目覚めよう دەپتۇ. あなたの5つの強みを見出し、 نېمە دەپتۇ ئانى؟ كاتسۇكاسى دەيمە، تازا ياخشى نېمە قىلالمىدىم. 自分の強みが何かわかる？ ストレングスファインダーの、ストレングスファインダー دېگەن گەپكەن ئەسلى. ストレングスファインダーのアクセスコード付き دەپتۇ. يەنى بۇ 45 تۈمەن سېتىلىپتۇ ياپونىيەدە ئۆتكەن يىلى، قەدىرلىك قېرىنداشلار. بۇ كىتابنىڭكى ئاپتورى كىمكەن، بىر قاراپ باقىلى. ئاپتورى ماركۇس بۇكىنغھام ئەند دونالد كلىفتونكەن. يەنى باھاسى، قەدىرلىك قېرىنداشلار، يەنى 1600 يېنكەن. يەنى بەلكىم نېمىسى بىلەن 18 ياكى 20 دوللار بولۇشى مۇمكىن، ياپونىيەدىن، يەنى ئامازوندىن سېتىۋالساڭلار. تامام. بىرىنچى، كىشىلىك خاراكتېر، يەنى چوڭ تاشنىڭ بىر پارچىسى بولۇش. بۇ بىرىنچى سۈپىتى. لىدېرلىقنىڭ 21 سۈپىتىنىڭ بىرىنچىسى نېمە بولدى؟ كىشىلىك خاراكتېر. يەنى چوڭ تاشنىڭ بىر پارچىسى بولۇش. بۇ ھەقتە ئىشلىتىلگەن ئىنگلىزچە سۆز كاراكتېر بولۇپ، ئۇنىڭ يۇلغۇن لۇغىتىدىكى مەنىسى خاراكتېر، مىجەز، خۇسۇسىيەت، ئەخلاق، پەزىلەت، ئالاھىدىلىك، ئۆزگىچىلىك، پېرسوناژ، بەلگە ئىكەن. يەنى بۇ سۆز جون ماكسۋېل ئەپەندىنىڭ كىتابىدا كىشىلىك خاراكتېر دېگەن مەنىدىمۇ ھەمدە ئەخلاقلىق دېگەن مەنىدىمۇ ئىشلىتىلگەن بولۇپ، مەنمۇ ئىنگلىزچە كاراكتېر دېگەن سۆزنى ئاشۇنداق ئىككى خىل مەنىدە ئالىمەن. ئەمدى بۇ تۈركچىدىمۇ كىشىلىكى، كاراكتېرى دەپچۇ، مۇشۇ بويىچە ئالىدۇ. بۇ يەردىكى كىشىلىك خاراكتېر دېگىنىمىز بىر ئادەمنىڭ ئەخلاقىي سۈپىتىگە، سەمىمىي بولۇش ۋە جۈرئەتلىك بولۇش قاتارلىق كىشىلىك سۈپىتىگە قارىتىلغان. بىر لىدېرنىڭ ھاياتتىكى ھەر خىل ئەھۋاللارغا قانداق مۇئامىلە قىلىدىغانلىقى ئۇنىڭ كىشىلىك خاراكتېرى ياكى پەزىلىتىنىڭ قانداق ئىكەنلىكىنى كۆرسىتىپ بېرىدۇ. كىرىزىس بىر ئادەمنىڭ خاراكتېرىنى يېتىلدۈرمەيدۇ، ئەمما ئۇنىڭ خاراكتېرىنىڭ قانداقلىقىنى ئاشكارىلاپ بېرىدۇ. ئادەم بىر ئوڭۇشسىزلىققا يولۇققاندا، مۇنداق ئىككى خىل يولدىن بىرىنى تاللاشقا مەجبۇرىي بولىدۇ. ئەخلاقلىق بولۇش ياكى مۇرەسسە قىلىش. ھەر قېتىم ئەخلاقلىق بولۇشنى تاللىغان ئادەم بۇنداق تاللاش بىر سەلبىي ئاقىۋەتنى كەلتۈرۈپ چىقارغان تەقدىردىمۇ، ھەر قېتىم بۇرۇنقىدىنمۇ كۈچلۈك بولۇپ ماڭىدۇ. ئۆزىمىزدە ئېسىل پەزىلەتلەرنى يېتىلدۈرۈش ئۆزىمىزنى بىر لىدېر قىلىپ تەرەققىي قىلدۇرۇش ئۈچۈنلا ئەمەس، ئۆزىمىزنى بىر ياخشى ئىنسان قىلىپ يېتىلدۈرۈش ئۈچۈنمۇ ناھايىتى زۆرۈر. سىزنىڭ خاراكتېرىڭىز سىزنىڭ كىم ئىكەنلىكىڭىزنى بەلگىلەيدۇ. سىزنىڭ كىم ئىكەنلىكىڭىز سىزنىڭ نېمىنى كۆرىدىغانلىقىڭىزنى بەلگىلەيدۇ. سىزنىڭ نېمىنى كۆرىدىغانلىقىڭىز سىزنىڭ نېمە ئىشنى قىلىدىغانلىقىڭىزنى بەلگىلەيدۇ. شۇڭلاشقا بىر لىدېرنىڭ قانداق ئىش ئېلىپ بارىدىغانلىقىنى ئۇنىڭ خاراكتېرىدىن ئايرىپ قارىغىلى بولمايدۇ. ئەگەر بىر لىدېرنىڭ نىيىتى بىلەن ھەرىكىتى داۋاملىق ئۆزئارا قارىمۇقارشى بولۇپ ماڭىدىكەن، سىز ئۇنىڭ كىشىلىك خاراكتېرىنى كۆزىتىش ئارقىلىق نېمە ئۈچۈن ئاشۇنداق بولىدىغانلىقىنى بايقىيالايسىز. ئادەمنىڭ بىر قىسىم تالانتلىرى تۇغما بولىدۇ، ئەمما كىشىلىك خاراكتېر خۇسۇسىي تاللاشتۇر. بىز ئۆزىمىزنىڭ ئاتا-ئانىسىنى، تۇغۇلغان ۋە ئۆسۈپ يېتىلگەن يۇرتىنى ۋە ئۆزىمىزنىڭ تالانتلىرىنى ئۆزىمىز تاللىيالمايمىز. ئەمما ئۆزىمىزنىڭ خاراكتېرىنى ئۆزىمىز تاللىيالايمىز. يەنى بىز ھەر قېتىم بىر تاللاشقا دۇچ كەلگەندە، ئۆزىمىز ئۈچۈن بىر خاراكتېرنى ۋۇجۇدقا كەلتۈرىمىز. بىزنىڭ ھاياتىمىز ئۆزىمىزنىڭ كىشىلىك خاراكتېرلىرىنى يېتىلدۈرۈش جەريانى بولۇپ ھېسابلىنىدۇ. ھەقىقىي لىدېرلىق باشقا كىشىلەرنى ئۆز ئىچىگە ئالغان بولىدۇ. ئەگەر ھېچكىم سىزگە ئەگىشىپ ماڭمىسا، سىز باشقىلارنى يېتەكلەپ ماڭغان بولمايسىز، بەلكى ئۆزىڭىز يالغۇز مېڭىپ كېتىۋاتقان بولىسىز. كىشىلەر ناچار خاراكتېرلىك ياكى ناچار ئەخلاقلىق لىدېرلارغا ئەگەشمەيدۇ. بۇرۇن ئەگەشكەن بولسىمۇ، ئۇنىڭ خاراكتېرىنىڭ ياكى ئەخلاقىنىڭ ناچارلىقىنى بايقىغان ھامان ئۇنىڭغا ئەگىشىشتىن ۋاز كېچىدۇ. لىدېرلار ئۆز خاراكتېرىنىڭ چەكلىمىسىدىن ئۈستۈن تۇرىدىغان بىر پەللىگە يېتەلمەيدۇ. بەزى ناھايىتى تالانتلىق كىشىلەر مەلۇم دەرىجىدىكى مۇۋەپپەقىيەتكە ئېرىشىپ بولۇپلا ۋەيران بولۇپ كېتىدۇ. بۇنداق بولۇشتىكى ھالقىلىق ئامىل كىشىلىك خاراكتېردۇر، يەنى ئەخلاقتۇر. بۇنداق بولۇشتىكى ھالقىلىق ئامىل، يەنە بىر قېتىم دەي، ئەخلاقتۇر، كىشىلىك خاراكتېردۇر. ھارۋارد ئۇنىۋېرسىتېتىنىڭ پروفېسسورى ستېۋېن بېرگلاسنىڭ دېيىشىچە، ئۇنداق ئادەم تۆۋەندىكى تۆت خىل ئەھۋالدىن كام دېگەندە بىرسىنى ئۆز بېشىدىن ئۆتكۈزىدۇ. ھاكاۋۇرلۇق قىلىش، ئىنتايىن يالغۇزلۇق ھېس قىلىش، بۇزغۇنچىلىق دەرىجىسىدە تەۋەككۈلچىلىك قىلىش ۋە زىنا قىلىش. بۇلارنىڭ ھەر بىرسى ئاجىز خاراكتېرلىك كىشىلەر تۆلەيدىغان ئېغىر بەدەل بولۇپ ھېسابلىنىدۇ. ئەگەر سىزدە يۇقىرىقىدەك تۆت خىل ئەھۋالنىڭ بىرسى كۆرۈلسە، چوقۇم قىلىۋاتقان ئىشىڭىزنى توختىتىپ، بىر ئاز ئارام ئېلىۋېلىڭ. ھەمدە ئۆزىڭىز ئۈچۈن بىر چارە تېپىڭ. ئەگەر خاراكتېردىكى ئاجىزلىقلار ئۆز ۋاقتىدا ئۆزگەرتىلمەيدىكەن، ۋاقىتنىڭ ئۆتۈشىگە ئەگىشىپ، ئۇنداق ئاجىزلىق تېخىمۇ ئېغىرلىشىپ ماڭىدۇ. سىز ئائىلىڭىزدە، خىزمىتىڭىزدە ۋە جەمئىيەتتە باشقىلارنى يېتەكلىگەن ۋاقتىڭىزدا، سىز ئۈچۈن ئەڭ مۇھىم بايلىقنىڭ كىشىلىك خاراكتېر، يەنى ئەخلاق ياكى ئېسىل ئەخلاقىي پەزىلەت ئىكەنلىكىنى ھەرگىزمۇ ئۇنتۇپ قالماڭ، قەدىرلىك قېرىنداشلار. شۇنداق قىلىپ، بىر لىدېردا بولۇشقا تېگىشلىك، چوقۇم بولۇشقا تېگىشلىك 21 سۈپەتنىڭكى بىرىنچىسى، يەنى كىشىلىك خاراكتېر، چوڭ تاشنىڭ بىر پارچىسى بولۇش دېگەن تېما تۈگىدى، جېنىم دوستلىرىم. تەدبىرىياي سىن دەرسلىرىنىڭ 17-سىدە سىلەر بىلەن بۇ مەزمۇنلارنى ئورتاقلىشىۋاتىمەن. ئىستانبۇلدىن ئابدۇلئەزىز بەشتوغراق قېرىندىشىڭلاردىن ھەممىڭلارگە سالام، جېنىم دوستلىرىم. ئەمدى ئىككىنچى مەزمۇن، قەدىرلىك قېرىنداشلار، نېمىكەن دېگەن ۋاقتىدا، سېھرىي كۈچ. تۇنجى قېتىم بەرگەن تەسىر ھەل قىلغۇچ رول ئوينايدۇ. يەنى كارىزما. بۇ يەردە ئىككىنچى سېھرىي كۈچ. تۇنجى قېتىم بەرگەن تەسىر. يەنى كارىزما دېگەن گەپكەن. بۇنىمۇ تۈركچىدە كارىزما دەيدۇ. مەسىلەن، ئەردوغاننى نېمە دەيدۇ دېسەڭلار، كارىزماتىك لىدېر دەپ ئاشۇنداق دەيدۇ، جېنىم دوستلار. بۇنى ئوقۇۋېتىلى، بۇ جىق بىر مەزمۇن ئەمەسكەن. ئۇنىڭدىن كېيىن بۈگۈنكى ئۆگىنىشىمىز مۇشۇ يەردە تامام بولىدۇ. ئىككىنچى، سېھرىي كۈچ، يەنى كارىزما. يەنى لىدېرلاردا بولۇشقا تېگىشلىك 21 سۈپەتنىڭ ئىككىنچىسى. جون ماكسۋېل كىتابىدا مۇنداق دەپتۇ، ئەركىن سىدىق ئاكىمىز ئۆزىنىڭكى تەدبىر نەشرىيات تەرىپىدىن نەشر قىلىنغان مۇنۇ كىتابىدا كىشىلىك تەرەققىيات ھەققىدىكى يازمىلار، ئىككىنچى قىسىم، غايىنى رېئاللىققا ئايلاندۇرۇشنىڭ سىرلىق قانۇنىيىتى دېگەن كىتابىنىڭ 169-بېتىدە مۇنداق دەپتۇ. سېھرىي كۈچنى ئىنگلىزچىدە كارىزما دەيدىغان بولۇپ، ئۇنىڭ ئىنگلىزچە لۇغەتتىكى مەنىسى بىر ئادەمنىڭ مەلۇم بىر ئادەم توپىغا تەسىر كۆرسىتىش ياكى ھوقۇق يۈرگۈزۈش ئىمكانىيىتىگە ئىگە قىلىدىغان روھىي كۈچى ياكى كىشىلىك سۈپىتى دەپ چۈشەندۈرۈلگەن. ئاددىي سۆز بىلەن ئېيتقاندا، سېھرىي كۈچ دېگىنىمىز باشقىلارنى ئۆزىگە جەلپ قىلىش ئىقتىدارىدىن ئىبارەت. ئامېرىكىلىق دەن رېيلاند مۇنداق دەيدۇ: سىز سېھرىي كۈچكە قانداق قىلىش ئارقىلىق ئېرىشەلەيسىز؟ باشقىلارنى ئۆزلىرى توغرىسىدا ياخشى ھېسسىياتقا ئىگە قىلىشنى، ئۇلارنى سىز ئۆزىڭىز توغرىسىدا ياخشى ھېسسىياتقا ئىگە قىلىشتىن ئۈستۈن ئورۇنغا قويۇش ئارقىلىق. ھە دېسىلا، ئىشنىڭ ھەممىسىنى مەنلا قىلىۋاتىمەن، باشقىلارنىڭ بولسا بۇ ئىشلار بىلەن ئانچە كارى بولمايۋاتىدۇ، دەيدىغان ئادەم سېھرىي كۈچكە ئىگە بولمايدۇ. ئۇنىڭ ئەكسىچە، ئىشنى ئاساسەن پوكۇ-پوكۇنىلا قىلدى ۋە قىلىۋاتىدۇ. مەن پەقەت سىرتتىن ئازراق ياردەمدە بولۇۋاتىمەن، دەيدىغان لىدېرلار ھەقىقىي سېھرىي كۈچكە ئىگە بولىدۇ، دەپتۇ تىرناق ئىچىدە. مانا دەپتۇ. قايتا ئوقاي. يەنى دەن رېيلاند مانا دەپتۇ. سىز سېھرىي كۈچكە قانداق قىلىش ئارقىلىق ئېرىشەلەيسىز دېگەن سوئالنى قويۇپ، جاۋابىنى، باشقىلارنى ئۆزلىرى توغرىسىدا ياخشى ھېسسىياتقا ئىگە قىلىشنى، ئۇلارنى سىز ئۆزىڭىز توغرىسىدا ياخشى ھېسسىياتقا ئىگە قىلىشتىن ئۈستۈن ئورۇنغا قويۇش ئارقىلىق دەپتۇ. سېھرىي كۈچ، كارىزما، يەنە شۇ كارىزما، قەدىرلىك قېرىنداشلار، تۇغما بولمايدۇ. خۇددى باشقا كىشىلىك سۈپەتلەرگە ئوخشاش سېھرىي كۈچنىمۇ يېتىلدۈرگىلى بولىدۇ. باشقىلارنى ئۆزىگە جەلپ قىلالايدىغان، باشقىلارنى ئۆزىگە ئۆز ئىختىيارلىقى بىلەن ئەگەشتۈرەلەيدىغان بىر ئادەم بولۇش ئۈچۈن سىز تۆۋەندىكىدەك ئىشلارنى قىلىشىڭىز كېرەك، جېنىم دوستلىرىم. بىرىنچى، ھاياتنى قەدىرلەش. ئىككىنچى، باشقىلارنىڭ ياخشى تەرىپىنىلا كۆرىدىغان بولۇش. ئۈچىنچى، باشقىلارغا ئۈمىد ئېلىپ كېلىش. تۆتىنچى، باشقىلار بىلەن ئۆز ئەھۋالىنى ئورتاقلىشىش. بۇنى قىسقىچە چۈشەندۈرۈپ ئۆتىمىز. بىرىنچى، ھاياتنى قەدىرلەش. يەنى باشقىلارنى ئۆزىگە جەلپ قىلىش ئۈچۈن. بىرىنچى، ھاياتنى قەدىرلەش. كىشىلەر ھاياتنى قەدىرلەيدىغان لىدېرلەرنى ياخشى كۆرىدۇ. سىز قانداق تىپتىكى كىشىلەر بىلەن بىرگە بولۇشنى خالايسىز؟ چېچىلغاق، ئاسان ئاچچىقلىنىدىغان، چۈشكۈن ۋە كەچكىچە باشقىلاردىن ئاغرىنىپلا يۈرىدىغان ئادەملەر بىلەنمۇ؟ ياكى داڭ چىقارغان ۋە تۇرمۇشنى ئىنتايىن قەدىرلەيدىغان كىشىلەر بىلەنمۇ؟ ئىككىنچى، باشقىلارنىڭ ياخشى تەرىپىنىلا كۆرىدىغان بولۇش. بىر تەتقىقاتچى ئۆزلىرى تىرىشىپ مىليونېر بولغان 100دەك ئادەمنى تەكشۈرگىنىدە، ئۇلاردىكى بىردىنبىر ئورتاقلىق، ئۇلارنىڭ ھەممىسى باشقىلارنىڭ ياخشى تەرىپىنىلا كۆرۈش ئىكەنلىكىنى بايقىغان. ئەگەر سىز باشقىلارنىڭ ياخشى تەرىپىنى كۆرسىڭىز ياكى ئېتىراپ قىلسىڭىز، ئۇنى ئۆزلىرىگە كۆرسىتىپ بەرسىڭىز، ئۇلارنى ئىلھاملاندۇرۇپ تۇرسىڭىز ھەمدە ئۇلارنىڭ ئۆزىدىكى يوشۇرۇن كۈچلەرنى تولۇق جارى قىلدۇرۇشىغا ياردەم قىلسىڭىز، سىزنىڭ بۇ قىلغانلىرىڭىز ئۈچۈن ئۇلار سىزنى ئىنتايىن ياخشى كۆرىدىغان بولىدۇ. ئەنگلىيەنىڭ بۇرۇنقى باش باقىنى بېنجامىن دىسرائېلى ئەنە شۇنداق ئادەملەردىن بىرى ئىدى. بىر قېتىم ئۇ مۇنداق دېگەن: سىز باشقا بىر ئادەمگە قىلىپ بېرەلەيدىغان ئەڭ چوڭ ياخشى ئىش ئۆزىڭىزنىڭ بايلىقىنى ئۇنىڭ بىلەن ئورتاقلىشىش ئەمەس، بەلكى ئۇنىڭ بايلىقىنى ئۆزىگە تونۇتۇپ قويۇشتىن ئىبارەت. ئۈچىنچى، باشقىلارغا ئۈمىد ئېلىپ كېلىش. فرانسىيەلىك گېنېرال ناپولېئون بوناپارت لىدېرلەرگە ئۈمىد سودىچىلىرى دېگەن ئېنىقلىمىنى بەرگەن. ئۇنىڭ قارىشىچە، بىر ئادەمنىڭ بارلىق مال-مۈلكى ئىچىدە ئۈمىد ھەممىدىن ئۇلۇغ مال-مۈلۈك بولۇپ ھېسابلىنىدۇ. ئەگەر سىز باشقىلارغا ئۈمىد ئېلىپ كېلەلىسىڭىز، سىز ئۇلارنى ئۆزىڭىزگە يۈكسەك دەرىجىدە جەلپ قىلالايسىز. شۇنداقلا ئۇلار سىز ئۈچۈن بىر ئۆمۈر مىننەتدار بولىدۇ. تۆتىنچى، باشقىلار بىلەن ئۆز ئەھۋالىنى ئورتاقلىشىش. كىشىلەر ئۆزلىرىنىڭ ئەھۋالىنى ۋە ھايات سەپىرىنى سۆزلەپ بېرىدىغان لىدېرلارنى ناھايىتى ياخشى كۆرىدۇ. سىز باشقىلارنى يېتەكلىگەندە، ئۇلارغا ئۆزىڭىزنىڭ ئەھۋالىنى سۆزلەپ بېرىپ تۇرۇڭ. ئۆزىڭىزنىڭ ئوي-پىكىرلىرىنى، ئۆزىڭىزدىكى ھەر خىل تەدبىر چارىلەرنى ۋە ئۆزىڭىزنىڭ ئالاھىدە ئىشلىرىنى سۆزلەپ بېرىپ تۇرۇڭ. مەن ھازىرغىچە ئۆزۈم ئۇچراتقان ئۇيغۇر قېرىنداشلار بىلەن پاراڭلاشقاندا ۋە ئۇيغۇر يىغىلىشلىرىدا سۆز قىلغاندا ئۆزۈمنىڭ ئىشلىرىنى كۆپلەپ سۆزلەپ بېرىپ كەلدىم. ئۇلارنى يازما سۆھبەت ۋە تەرجىمىھال شەكلىدە يېزىپ، تورغىمۇ چىقىرىۋەتتىم. بۇنداق قىلىشتىكى مەقسىتىمنىڭ بىرى باشقىلارغا ئۆزۈمنىڭ بىر ئاددىي ئۇيغۇر ئىكەنلىكىنى بىلدۈرۈپ قويۇش. يەنە بىرى بولسا، ئۇلارنى ئۆزۈمنىڭ سەرگۈزەشتلىرى، تەجرىبە ساۋاقلىرى ۋە ھازىرغىچە ئىگىلىگەن بىلىملىرىدىن خەۋەردار قىلىپ، شۇ ئارقىلىق ئۇلارنى ئىلھاملاندۇرۇش. باشقىلارنى ئۆزىدىن ئۈستۈن قويىدىغان، ئۆزىگە كۆڭۈل بۆلۈشتىن بۇرۇن باشقىلارغا كۆڭۈل بۆلىدىغان لىدېرلەردە سېھرىي كۈچ بار بولىدۇ. ماقالىنى ئوقۇپ مۇشۇ يەرگە كەلگەندە، سېھرىي كۈچ جەھەتتە سىز ئۆزىڭىزنى بىر قېتىم باھالاپ بېقىڭ. سىز باشقىلارنى ئۆزىڭىزگە تەبىئىي ھالدا جەلپ قىلالامسىز؟ سىزنى باشقىلار ياخشى كۆرەمدۇ؟ ئەگەر بۇ سوئاللارنىڭ جاۋابىنى ياق دەپ بەرسىڭىز، سىزدە چوقۇم تۆۋەندىكىدەك ئىللەتلەر ياكى سېھرىي كۈچنىڭ توسالغۇلىرى مەۋجۇت بولۇشى مۇمكىن. بىرىنچىسى، غۇرۇر. ھەر ۋاقىت ئۆزىنى باشقىلاردىن ئۈستۈن قويىدىغان لىدېرغا ھېچكىم ئەگەشمەيدۇ. ئىككىنچى، ئەندىشىلىك. ئەگەر سىز ئۆزىڭىزنى ئانچە ياخشى كۆرۈپ كەتمىسىڭىز، سىزنى باشقىلارمۇ ياخشى كۆرمەيدۇ. مىجەزى ئوسال بولۇش. ئەگەر كىشىلەر سىزدىن نېمىنى ئۈمىد قىلسا بولىدىغانلىقىنى بىلەلمىسە، ئۇلار سىزدىن بىرەر نەرسىنى ئۈمىد قىلىشتىن پۈتۈنلەي توختايدۇ. مۇكەممەللىك. كىشىلەر بىرسىنىڭ كامالەتكە يېتىش ئارزۇسىغا ھۆرمەت قىلىدۇ، ئەمما ئۇنىڭ رېئاللىققا ئۇيغۇن كەلمەيدىغان ئۈمىدىدىن قاتتىق ئەندىشە قىلىدۇ. شەخسىيەتچىلىك. كىشىلەر باشقىلارنىڭ سەلبىي تەرىپىنىلا كۆرىدىغان بىرسىنىڭ ئۆزلىرىگە قارىتا ھەممە يۆنىلىشلەردىن تەنقىد ياغدۇرۇشىنى ياقتۇرمايدۇ. ئەگەر سىز يۇقىرىقىدەك ئىللەتلەردىن ئۆزىڭىزنى يىراق تۇتالىسىڭىز، سىز ئۆزىڭىزدە سېھرىي كۈچنى يېتىلدۈرەلەيسىز، جېنىم دوستلىرىم. ۋاقتىمىز توشاپ قالاي دېدى. بىزنىڭ بۇ بىنانى سائەت 5تە ئېتىدۇ، جېنىم دوستلىرىم. ھازىر كەمگىچە 37 مىنۇت بولاپتۇ. بۇ 21 خىل سۈپەتنى مەن مەزمۇنىنى قىسقىچە سىلەر بىلەن ئورتاقلىشىۋېتىپ، بۈگۈنكى ئۆگىنىشىمىزنى مۇشۇ يەردە تۈگىتىمەن. بىرىنچى، كىشىلىك خاراكتېر، چوڭ تاشنىڭ بىر پارچىسى بولۇش، يەنى كاراكتېر. ئىككىنچىسى، سېھرىي كۈچ، تۇنجى قېتىم بەرگەن تەسىر ھەل قىلغۇچ رول ئوينايدۇ، يەنى كارىزما. ئۈچىنچىسى بولسا سادىقلىق، ئۇ ئىشقىلغۇچىلارنى خىيالچىلاردىن پەرقلەندۈرۈپ تۇرىدۇ، يەنى كوممىتمېنت دەپتۇ. تۆتىنچىسى، ئالاقىلىشىش ئىقتىدارى، ئۇنىڭسىز سىز سەپەرنى يالغۇز قىلىسىز، كوممۇنىكېيشن. ئۇنىڭدىن كېيىن بەشىنچىسىدە، ئورنىغا چۈشلۈك دەسمايە. سىز ئۇنى يېتىلدۈرسىڭىز، باشقىلار ئۆزلۈكىدىن كېلىدۇ. كومپېتېنس دەپتۇ. ئۇندىن كېيىن ئالتىنچىسى جاسارەت. جاسارەتلىك بىر كىشى كۆپ كىشىلەر بىلەن باراۋەر. كاۋرىج. يەتتىنچىسى پەرقلەندۈرۈش ئىقتىدارى، يەنى سەزگۈرلۈك، ھەل قىلىنمىغان سىرلارغا خاتىمە بېرىش، يەنى دىسسېرنمېنت دەپتۇ. سەككىزىنچىسى مەركەزلەشتۈرۈش، فوكاس. توققۇزىنچىسى مەردلىك، سىزدىكى شام يەنە بىر شامنى ياندۇرغاندا ئۆزىگە ھېچقانداق زىيان بولمايدۇ. يەنى جېنېراسىتى دەپتۇ. 10-سى ئىجادچانلىق، ئۇنىڭسىز سىز ئۆينىڭ سىرتىغا چىقالمايسىز. ئىننوۋېتىۋ. 11-سى ئاڭلاش، ئۆزىڭىزنى كىشىلەرنىڭ قەلبى بىلەن تۇتاشتۇرۇش ئۈچۈن قۇلىقىڭىزنى ئىشلىتىڭ، يەنى لىسسېن. 12-سى يۈكسەك قىزغىنلىق، پەشن. 13-سى، قەدىرلىك قېرىنداشلار، ئىجابىي پوزىتسىيە. بىر ئىشنى قىلالايدىغانلىقىڭىزغا ئىشەنسىڭىز، ئۇنى چوقۇم قىلالايسىز. پوزىتىۋ ئەتىتيۇد. 14-سى مەسىلە ھەل قىلىش. مەسىلىلەرنىڭ مەسىلە بولۇپ تۇرۇشىغا يول قويماڭ. پروبلېم سولۋىڭ. يەنى پروبلېم چۆزمەك. چاتاق تېرىش ئەمەس، چاتاقنى يوقىتىش. 15-سى مۇناسىۋەتتە ياخشى بولۇش. ئەگەر سىز باشقىلار بىلەن ياخشى چىقىشسىڭىز، ئۇلار سىز بىلەن ھەمكارلىشىدۇ. 16-سى، مەسئۇلىيەتچانلىق. توپنى ئۆزىڭىز كۆتۈرۈپ ماڭمىسىڭىز، كوماندا ئەزالىرىنى يېتەكلەپ ماڭالمايسىز. رېسپونسىبىلىتى. 17-سى، بىخەتەرلىك ئىشەنچىسى. ھوقۇققا تۇشلۇق دەسمايە ھەرگىزمۇ ئۆزىگە بولغان ئىشەنچسىزلىكنى تولۇقلىيالمايدۇ. سېكيۇرىتى، بىخەتەرلىك ئىشەنچىسى، 17-سى. 18-سى، قەدىرلىك قېرىنداشلار، ئۆز-ئۆزىنى ئىنتىزام بىلەن كونترول قىلىش. سىز يېتەكلەيدىغان بىرىنچى ئادەم سىز ئۆزىڭىز. سېلف دىسسىپلىن، يەنى دىسسىپلىن دەپ ئالىدۇ تۈركچىدە. 19-سى، مالايلىق. ئالدىغا ئۆتۈش ئۈچۈن باشقىلارنى بىرىنچى ئورۇنغا قويۇڭ. يەنى سېرۋەنتخۇد دەپتۇ. 20-سى، جېنىم دوستلىرىم، ئۆگەتكىلى بولىدىغان بولۇش، داۋاملىق يېتەكلەپ مېڭىش ئۈچۈن داۋاملىق ئۆگىنىپ تۇرۇڭ. تىچېبىلىتى دەپتۇ. 21-سى، يىراقنى كۆرەرلىك. سىز پەقەت ئۆزىڭىز كۆرەلىگەن پەللىگىلا يېتەلەيسىز، يەنى ۋىژن. قەدىرلىك قېرىنداشلار، ئۇنداق بولسا 21 خىل سۈپەتنى مۇشۇنچىلىك سۆزلەپ ئۆتتۇق. بۇ يەردە كىتابنىڭكى 225-بېتىدە، PDF تىمۇ كۆرەلەيسىلەر، 21 سۈپەتنىڭ جەدۋىلى باركەن. بۇنى شۇ كىتابتىن كۆرۈۋالساڭلار بولىدۇ. كېيىن ئۆزئارا فېيسبۇكتا پايلاشساڭلارمۇ بولىدۇ، جېنىم دوستلىرىم. ئانداق بولسا، بۈگۈنكى ئۆگىنىشىمىز مۇشۇ يەردە تۈگىدى. بىز قانچە خىل سۈپەتنى ئۆگەندۇق، جېنىم دوستلىرىم؟ يەنى بىرىنچىسى نېمىتتى؟ كىشىلىك خاراكتېر، چوڭ تاشنىڭ بىر پارچىسى بولۇش، يەنى كاراكتېر. ئىككىنچىسى سېھرىي كۈچ، تۇنجى قېتىم بەرگەن تەسىر ھەل قىلغۇچ رول ئوينايدۇ، يەنى كارىزما دېگەننى بىرلىكتە ئۆگىنىپتىمىز. ئۈچىنچىسى سادىقلىقتا قېلىپ قاپتىمىز. ئىنشائاللا، كېلەر سائەتلىك دەرسىمىزدە 172-بەتتىن باشلايمىز. قولۇمدىكى بۇ كىتاب ئەركىن سىدىق يازمىلىرى، كىشىلىك تەرەققىيات ھەققىدىكى يازمىلار، ئىككىنچى قىسىم، غايىنى رېئاللىققا ئايلاندۇرۇشنىڭ سىرلىق قانۇنىيىتى دېگەن كىتابتىن سىلەر بىلەن ئورتاقلاشتىم. ئېكراندا قارىساڭلار، قۇرئانى كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىسى، لازىملىق دىنىي ئىلىملەر، ئۇندىن باشقا كىشىلىك تەرەققىيات ھەققىدىكى يازمىلاردىن بىرىنچى، ئىككىنچى، ئۈچىنچى، تۆتىنچى، بەشىنچى، ئالتىنچى كىتاب، يەتتىنچى كىتاب، ئالتىنچى كىتاب، چوڭ كىتاب، قەدىرلىك قېرىنداشلار. يەنى غەلىبە قىلغان ئۇيغۇرلارغا ئالاقىدار، قەدىرلىك قېرىنداشلار. ئانداق بولسا، بۈگۈنكى دەرسىمىز مۇشۇ يەردە تۈگىدى. ياۋروپادىكى قېرىنداشلار، ئەگەر بۇ كىتابنى سېتىۋېلىشنى خالىساڭلار، مەن بىلەن فېيسبۇكتىن ئالاقىلاشساڭلار بولىدۇ. بىر قانچە يۈرۈش سالدۇق ياۋروپاغا. يەنى مۇشۇ ئەركىن سىدىق ئاكىمىزنىڭ تەدبىر نەشرىياتىدىن چىقارغان مانىغا ئوخشاش يەتتە كىتاب بىلەن، ئۇنىڭدىن كېيىن ما يان تەرەپتىكى مانىغا ئوخشاش، يەنى PDF كىتابلار، يەنى تور كىتابلىرىدىن يەتتە قىسىم كىتاب بىلەن، ئۇنىڭدىن كېيىن بۇ ئەنەس ھاجى ئاكىمىزنىڭكى ئىزاھلىق تەرجىمىسى ۋە لازىملىق دىنىي ئىلىملەر بىلەن بىرلىكتە تۆت، يەنى تۆت دانە نېمە بولىدۇ؟ مانىغا ئوخشاش، قەدىرلىك قېرىنداشلار، تۆت دانە توپ بولىدۇ. قارىساڭلار كۆرەلەيسىلەر. تۆت توپ كىتابنى سىلەرگە مۇشۇنداق چىرايلىق پاكېتلاپ، چىرايلىق بولاپ، ئوراپ، قاچىلاپ، جىڭلاپ دېگەندەك سېلىپ بېرىمىز، جېنىم دوستلىرىم. 2 كىلولۇقتىن بارىدۇ، 8 كىلو كىتاب. يەنى 16، ئەركىن سىدىق ئاكىمىزنىڭ 14 پارچە كىتابى، ئەنەس ھاجى ئاكىمىزنىڭكى ئىككى دانە كىتابى، 16 پارچە كىتابنى 150 ياۋروغا سېلىپ بېرىمىز. ئانداق بولسا، بۈگۈنكى دەرسىمىز مۇشۇ يەردە تۈگىدى. ئاللاھنىڭ ئۆزىگە ئامانەت بولۇڭلار. يەنە بىر سائەتلىك دەرسىمىزدە لىدېرلەردە بولۇشقا تېگىشلىك 21 سۈپەتنىڭكى ئىككىنچىسىدە كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ.